ورنائی ءِ زہر۔ نبشتہ کار ازگر زہیر۔ دلمراد ءَ وہدے سما کت نہ شپ ءِ 12:30 بوگا ات، گڑا آئی ءَ چہ وتی سنگتاں پہلی لوٹت ءُ گشاد گشاد ءَ پاد اتک ءُ ترندیں گاماں دیم پہ لوگ ءَ رہادگ بوت۔ چونائی ءَ اے اولی شپ نہ ات کہ آ گوں وتی سنگتاں پیرداد ءِ اوتاک ءَ انگریزی تامر ءِ چارگ ءَ شتگ ات۔ اے آہانی ہمک شپیگیں عادت ات۔ انگریزی برہنگیں تامرانی چارگ آہانی نشہ جوڑ بوتگ ات۔ آہانی توکا سور ءُ سانگی، لنڈ ءُ بانڈ ہر دو ہوار اتاں۔ آ ہمک شپ داں ساعت 3 ءُ 4 ءَ گوں ہمے شیرکنیں گناہ ءَ ملما اتاں۔ بلے دلمراد ءِ انشپیگیں مہلتر پاد آہگ ءُ روگ ءِ سوب ایش ات کہ آئی ءِ پت ءِ جان وش وش نہ ات۔ پمیشکا آئی ءِ پت ءَ آ گوشتگ ات کہ ترا سہب ءَ مھلہ چہ واب ءَ پاد آہگی ءُ شہر ءَ سبزی برگی انت۔ دلمراد وتی ورنائی ءِ تنگوئیں روچان ات، بلے آئی ءِ پت یک گریبیں زمیندارے ات ءُ آئی ءِ گورا اینچو مالی زکت اوں نیست ات کہ آ وتی رستگ ءُ جوانیں بچ ءَ سور بدنت۔ دلمراد ءِ ورنائی ءِ کپات چہ شیرگی ناہ ءَ چکار ات۔ آئی ءَ ہمے انگریزی تامر چارتاں ءُ ورنائی ءِ زہر ایرماد کتاں ءُ دل دروگیں تسلا دات۔ آئی ءَ ہرچ وہد ءَ کہ اومان ءَ زرت ءُ وتی چم ئے بستاں ءُ ہما انگریزی برہنگیں تامرانی ندارگ ئے ہیالاں آورتاں ءُ وتی گٹیں کارے شر کت۔ آ انگریزی تامر ءُ دستکارمرزی ءِ لذتانی توکا انچو بیگواہ ات کہ آئی ءَ نہ دین ءِ سد است ات نئیکہ دنیا ءِ۔ آئی ءَ پہ وتی باندات ءَ شریں پگرے ہوں جت نہ کت۔ آئی ءَ اے ہوں نہ چارت کہ اے ڈگریں پت مرچی استیں گڑا باندا نیستیں۔ چہ اے ڈگریں پت ءَ رند اے لاپ ءِ دوزہ روچے باریں چنت رندا سوچیت۔ گہتر ہمیش ات کہ آئی ءَ مرچی ءَ چہ زیک ءَ وتی بندوبست بکتیں، بلے چو مدامی ءَ آئی ءَ انشپی ہوں وتی بنڈکانی سرا واب نیاہگا ات۔ آئی ءَ بازیں پیچ ءُ تاب وارت، بلے واب چرائی ءَ دور وتی کمرزانی جتگ ءُ نشتگ ات۔ تامر ءِ درائیں ندارگ آئی ءِ چمانی دیما پرگول ورگا اتاں۔ آئی ءَ باز جہد کت کہ آ وتی دل ءَ بداریت، پرچا کہ سہب ءَ مھلہ آئی ءَ چہ واب ءَ پاد آہگی ءُ شہر ءَ سبزی برگی ات۔ آئی ءَ مھلہ ئیں گوربام ءَ جان ءِ شودگ اوں تورگا ات۔ بلے آئی ءِ دل ءَ گربستگ ات کہ گوازی بہ بیت، پمیشکا آ سک بے وس بوت ءُ وتی کارے کت۔ گڑا آرام دل بوت ءُ واب کپت۔ سہب ءَ آئی ءِ پت ءَ باز ودار کت، بلے چک چہ واب ءَ پاد آہگ ءِ وڑا نہ ات۔ آئی ءَ یک ءُ دو براں وتی کستریں بچک پر آئی ءِ پاد کنگ ءَ ہوں راہ دات۔ ابا گل جان، تو برو وتی چمکٹیں برات ءَ چہ واب ءَ پاد کن کہ سبزیانی برگ ءَ دیر بوہگا انت۔ بلے دلمراد ہما جاپو، آ ہچبر سہب ءِ سرا مھلہ چہ واب ءَ پاد نیاتکگ۔ آئی ءِ پت ءَ ہرچ وہد ءَ وتی کستریں بچک ہرے بارے لڈگ ءَ برتگ گوں۔ دلمراد چہ واب ءَ پاد آہگ تورگا ات، آ یکوئی جاپ دیگا ات۔ ہمے جاپ ماں جاپ ءَ آ پدا ہوں واب کپت۔ نوں آئی ءِ پت ءَ سک زہر اتک۔ زہر ءَ زہر پاد اتک ءُ شت، آئی ءِ چادرے مان برت۔ گوں چادر ءِ مان برگ ءَ آ ہشک ءُ حیران بوت کہ دلمراد ءِ ننک ءِ دیم گژتگ ءُ آئی ءِ بشانگ ءِ دوئیں بند پچ اتاں۔